اسان عاشقن جي اوطاق ئي الڳ آ، الائي ڇو اسان تي سڙيو. السلام عليڪم. وعليڪم السلام. آزاد بي کي ڇا حال آ؟ گل محمد خوش آ، ٻيو خير آ؟ ٺيڪ ٺاڪ خير خير گهرجي به خير. وي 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 ٻيو خير آ؟ گل محمد ڏي حوال، وڏي عرصي کان پوء آيو آ هن غريب گهاڻي تي، ڪيئن اسان کي بابا ياد ڪيو؟ بس مان ساٿ تي گل راڄ جي سو چڪر هڻي ٿيو، مان بي کي سڪ لڳي آ. ان جي ڪري آياسين بابا، هاڻي رات رهڻ جو ارادو، مان چيم استاد وٽ رهندم. رات رهندؤ؟ جي بابا، جي بابا، بس اڄ هاڻي قسمت سان آياسين، ائين ته هاڻي ضرور. هاڻي ڇو لک واري لک بابا، ماني مولا جي آ، ائين ماشاء الله، ائين اسان جي دل کليل آ اسان جي. ٻڌي هاڻي ڏي حوالي، تنهنجي لاء مان اهو واڱڻ مبارڪ پچائي يا ڀينڊي پاڪ. بابا اهو ته مزو ئي ڪونه، تڏهن پاڪن سان ڪيئن وٺون سبزين جا نالا. اسان لاء ڪو مرغي سڀنو پچاء يا ٻيو هاڻي ڇا ڪيون اسان ته اهو ته پاڻ. جنهن جو خوف هيو اهو ئي ڳچيء ۾ پنهنجو هو. جي نه نه ڪجهه ناهي، مان چيو هاڻي اهو صندول تي توکي سمهڻ ايندو آهي؟ ڀئي هاڻي هن تي ڪيئن سمهان، هن تي ته پاسي تان ڪري پونداسين، ڪو کٽ بٽ جو بندوبست ڪر نه بابا. بابا کٽ ته مان وٽ ڪونهي، صفا اسان پاڻ ئي. بابا ملڪا ڏس پاڙي اوڙي پاڙي ۾ سنگت ساٿ مون. ڳالهه ٻڌي تون ماسات منهنجو ڀاء ماڻهو آ، اسان پاڻ سرن تي سمهندا آهيون. بابا هاڻي وري اوڙي پاڙي ڪو در کڙڪائي معنيٰ هڪ کٽ ٿي ويندي، راتو ڪي رات رهنداسين، ٻيو هاڻي ڇا سڄ ساڻ ٿوري ويٺا. تنهنجي ڪري مان علاج جو منٿون ڪيان ٿو، مڙئي تون هتي ويهه، مان کٽڙو جو به بندوبست ڪيان ۽ ماني ڳڀي جو به بندوبست ڪيان. صحيح آ صحيح آ، تان ويٺا آهيو هتي بابا. هڪ لاڪ ڊائون لڳو پيو آ، مان به 8 ڏينهن تاڻي هتي رهندم. ڪاڏي وڃون لاڪ ڊائون ۾، بس ته وارو مليو آ. السلام عليڪم بيبي، ڪاڏي تياري ڪئي؟ وعليڪم السلام يار، مهمان آيو آ اوطاق تي، وڃان ٿو يار، ڇوٽو کان کٽڙو مان چيو وٺي اچان، مهمان چيو ته مان هتي رات رهندم، انهي جي لاء يار مان کي کٽڙو ڪونهي، مان وڃان ٿو ڇوٽو کان کٽ وٺڻ. ڇوٽو پاڻ ڪنجوس آ ته کٽ ڪاٿي ڏيندو بيڪي؟ وڄائي ڇڏي يار، ڇوٽو منهنجو جگري دوست آ، کٽ مان ڪو جهلي ويو، چريو ٿيو هلي، مٿو خراب ٿي، ڇوٽو سان تنهنجي ڪا دشمني آ، تون انهي تي الزام ٿو هڻين. ڇوٽو اهڙو ماڻهو ئي ناهي، مان سر گهرانس ته سر ڏيندو، ڪچي چيان يا پڪي. نه ڀاء نه ڏيندو، هو ڪنجوس آ، مان کي خبر اٿس نه. اڙي هل اڙي هل، تون ڇوٽو جو مخالف آ، ڏس مان ڪيئن ٿو کٽ وٺي اچان، ڇوٽو وري کٽ نه ڏيندو مان کي. او ڇوٽو اوئي، وري هو جا ڇوٽو، او ڇوٽو. ڪير آ؟ اڙي يار اچي ويا، ٻي کي ڏس. خوش آهيان، ٻيو خير، ٺيڪ ٺاڪ، خير، ٻيو خير آ، ٻيو خير جو حال آ، خوش آهيو؟ ٻيو خير آ، شڪر الله جو، ٻيو خير ڪي اڄ پنڌڙو پاڻ؟ ابا ڳالهه اها آهي ڇوٽو، جو منهنجي اوطاق تي مهمان آيو آ، ۽ توکي خبر آ ته مان پاڻ سرن تي سمهندو آهيان، بلڪل مان وٽ کٽ ڪونهي يار، انهي جي لاء آيو آهيان بابا، اهو قربڙو ڪر مان کي هڪڙي کٽ ته ڏي، اڄوڪي رات جي لاء مان مهمان آيو آ. يار بي ڪي کٽ ته تنهنجي لاء کوڙ ڪيان ها، پر دراصل ڳالهه اهو آ ته کٽ ۾ هڪ منهنجو امان ۽ منهنجي گهر واري سمهندا آهن، ٻئي مان ۽ منهنجو ابو سمهندو آ، نه ته کٽ تنهنجي لاء کوڙ ڪيان ها مان. مار پيو نه ڏيو ته کٽ نه ڏيو، پر سمهو ته فضيلت سان. فضيلت سان.